ہاں جی، ڈیمے نے نظارے، منگلا ڈیم۔ کوٹ کندو خان۔ منگلا ڈیم نا نظارہ تکو جی، کس طرح پلیٹر تھلی لگی ہے، فل ہویا بالکل۔ اور ڈینجر زون تک آئی گیا، کمرے مکان تکو سامنے بالکل نیڑا لگی گیا انہاں نے۔ ایہہ تکو نی، ایہہ کوئی شگاف پیا، پتہ نہیں کس چیز ہے نا۔ کچھ تھلے کتنا پانی ہے، لہر پوری پلیٹ بنی ہوئی ہے۔ منگلا ڈیم نا پانی، سورج اپروں ڈاؤن ہونا لگیا، تھلے تھلے آہستہ آہستہ اپنی منزل نی جانب رواں دواں۔ ہوا بڑی مٹھی مٹھی، پیاری پیاری لگنی ہے لگی ہوئی۔ اے تکو سارا کتھا تک پانی آئی گیا۔ تے او منجھاں شنجھاں چرنیاں لگیاں، نال مچھیاں پوڑنے لگے۔ اور اے تکو نا، اے بٹے شٹے، اے وی ماڑا خیال ہے کوئی ہفتے 10 دھیاڑیاں تک اے وی بٹے وچ آئی جان، ہفتے 10 دھیاڑے کا 2 یا 3 دن وچ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دنیا بھر وچ موجود کے او ڈی ٹی وی نے تکنے سننے آلے بھیناں تے بھرا، السلام علیکم۔ امید کرنے آں ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج پھر اساں تساں کی ڈیمے نی سیر کرانے آں، نال دسنے آں تساں کی کہ ڈیم کتنی سپیڈ نال اپر اچھنا۔ روز ہی بنیا، کیونکہ اس وجہ تو اس نے اپر تھوڑا جہا زیادہ رولا شولا پانے لگے ہوئے کہ تھوڑا جہا ڈینجر ہونا جانا۔ تساں کی پتہ پچھلے 3، 4 سال تو برابر میرپور وچ ہر سال کوئی نہ کوئی زلزلہ آیا ہونا۔ اور جس نی وجہ تو کافی سارا اس نا، اے جڑے میرپور نے ڈائک ہے، بن شن اور اگے پچھے کافی علاقہ جڑا نا تھوڑا اپنی ساکھ چوں متاثر ہویا۔ تے جتنا اس نا پریشر پیسی، اتنا اس نے واسطے نقصان دہ ہوسی۔ اج اساں آئی گئے کوٹے پر، اے اپر تساں کی گھر وی نظر اچھنے ہوسن، اے جی کوٹ کندو خان۔ تے اے جڑی ہے تقریباً اتھے کیمیکل وغیرہ جسلے بایا اس نے، ڈائے کھندے بدھے اس نے، سارا کوئی رڑی گیا۔ تے انہاں نے رڑنے نال ہن او سامنے تکو پار اے مکان ہن اپر، تھلے اے کوئی دیوار نہیں ہے، مٹی نی کھور لگی ہوئی ہے۔ تساں کی ادھر وی جلنے آں، دساں تساں کی۔ اے تکو ہن اے جڑا انہاں کیمیکل وغیرہ سٹیا سی، سارا کوئی ختم ہوئی گیا۔ تے او اپر او تکو دیوار ہے، او اک دربار ہے، دربار شریف ہے، نال انہاں مکان ہن۔ تے اے مکاناں نے جڑیاں حفاظتی والاں سن، اورلی سائیڈ او ٹہی پیاں ہن، تے ہن اگر پانی نال لگا نا اسے اپر جائی کے، تے اے ہور کہنے خطرناک ثابت ہوسی۔ اس واسطے اج اساں تساں کی پھر منگلا ڈیم پر آندا، تے کل اساں اتھے جڑا نا مینگو پارٹی کرنے نا پروگرام ہے اس جگہ پر۔ اے ہن تساں دسنا اساں نا پروگرام کیا جائے، کہہ کچھ اساں کرنا چاہنے اتھے۔ ایڈا کوئی لما چوڑا تے اساں کرنا کونی، امب نے انہاں کی تے کپنا۔ تے پتہ مینگو پارٹی، مینگو پارٹی، مینگو پارٹی ہونی رہنی ہے اساں نی۔ اور اے بہت ضروری ہے مینگو پارٹی، کیاں کہ امب جڑا ہونا ہے پھلاں نا بادشاہ ہونا، تے ڈیمے نے دندا ہوئے تے پھر تے دلاں نا وی بادشاہ ہوئی جانا۔ پھر دوئی گل اے ہے کہ ہونا سیزنل ہے، کوئی تھوڑے دھیاڑے اس نا سیزن ہونا، کوئی تھوڑا ٹائم۔ تو پھر اساں اج پروگرام بنایا سی، لیکن وچ اساں نے کوئی شہزادے سکپ ہوئی گئے۔ ہن اساں کل پروگرام بنایا، پھر تساں کی کھلاساں، تے تساں کی دساں، کھاساں آپوں امب۔ اساں نے یو کے تو تکنے آلے سارے دوست بھرا، خاص کری تے رضوان بھائی، تساں کی اساں بڑا مس کرساں کل۔ تساں نال ہونے، اساں اک واری یاد ہے پارٹی کیتی سی، او ادھر اپر جائی تے کہنے نا، گوندا، گوندا تو وی اگے کدرے گئے ساں، ادھر پرائی آلی سائیڈ۔ تے تساں کمنٹ ضرور کرے کہ تساں کی یاد ہے یا کونی۔ ویسے جنہاں جنہاں او تکی ہے نا ویڈیو، او بھلی نہیں سکنے، اکثر او جسلے لبھنے نا یاد کرنے ہونے۔ تے اج اساں اے جگہ نا انتخاب کیتا جی، اے تکو پانی بالکل نیڑے لگی گیا تے اے کوئی کنک یا باجرا اتھا رڑیا، کنک نہیں، مک، مک یا باجرا اتھا رڑیا ہے۔ تے اج پانی ہے جی اتھا، جتھے اساں بوتھی وی لاساں، کل اساں اتھا اتھاں اج اساں نشانی شانی تے لائی کے جاساں پانیاں نی۔ اے تکو ہن پانی چھل آئی ہے کونی، اے تکے پانی ہلے آ، واہ تکی ہے۔ تے کل اساں اتھے لاسی ہے، لانی ہے بوتھی، اج لاساں بوتھی۔ اے جگہ جڑی ہے نا، اتھے اساں بہی نا، تے کوئی کوشش کرساں کل کوئی امب شمب آنساں اتھے۔ تے امب تساں کی کھلاساں، تساں کی ویڈیو دساں امباں نی۔ اے ہن جتھے میں کرنا پیا، اے وی ماشاءاللہ ٹھیک ہوئی وی ہے۔ تے اے جناب مند پانی آئی گیا۔ اے ہن تکنے آں کہ کل اساں کی کتھا لبھنا، کیونکہ 3 فٹ، 4 فٹ روزانہ چڑھی جانا وے۔ تے جے 4 فٹ چڑھیا نا، تے فیر وہی رولا ہی جاسی ہے۔ کاگ تکو نا، اے دیکھے، اس کی آخنے مستی، اے دوا بھی پھرنا لگے آ۔ آہا۔ بگلے تے کاگاں نی دوستی ہے جناب، ادھر ادھر پھرو پھر لگے نے، بگولے بھی تے کاگ بھی۔ تے اے پانی ہے جناب، بالکل دندا ہی گیا۔ اے چڑھنا لگیا، تھوڑا جہا واہو چ چھل ہے، تے اس وجہ تو گند مزید نیڑا نیڑا اچھنا جانا۔ اے ہن اساں ملک صاحب ٹینکی پر چڑھی گئے نے، او سامنے، او تھلے ڈھلن۔ اس تو بعد اساں فیر اگلی کاروائی کرنے آں، اگلا جیہڑا نا کوئی ویڈیو شیڈیو سیٹ کرنے آں۔ سورج ڈھلنا لگیا، تکو سورجا نے سسٹم نہیں، سورجا نی خوبصورتی۔ اے کاں شاں پھرنے لگے، اے بھی میں خیال کوئی دور جانا نہیں چاہنے۔ اے بھی آنے اتھے کڑاں کڑاں کراں تے۔ اے جناب مند جگہ اساں سلیکٹ کری گھندی ہے۔ بس خیریت ہونی چاہیے کہ کل اتھے پانی نہ چڑھے۔ پانی اے جیہڑا نا، می امید ہے کہ کل اتھے تک آئی جاسی۔ اے منڈ ہے، کوئی بڑا تگڑا درخت ہویا ہے۔ تے اے سائیڈ پروں دسنے تساں۔ فیر اس کی کپیا گیا، کیونکہ ڈیماں پر اج کل بوٹے کونی، سارے کپی۔ اے کوئی سمجھ تو بالا تر ہے جی، اے کوئی کیا ہوئی سکنا؟ اے تے کسا نا منڈ ہے، پر اے کس چیزا نا منڈ ہے، اس چیزا نا نہیں معلوم۔ اے تکو جی، اے کسا گھرا چ، اتھا گھر ہویا کوئی، بالکل ڈیمے نے دندا سی، فیر پٹن ہویا، اے ٹینکی سی پانیاں نی۔ اپر چھت تکو نی، اے بھی ٹینکی سی۔ اے ہورا کو پانی ڈیمے نا سٹور کرنے ہوئے، دو ٹینکیاں سن، اے بھی ٹینکی تے اے بھی ٹینکی۔ تکو جی، پانیاں نی چھل اس لے آواز جھلنی لگی ہوئی تے کتنا سوہنا ماحول ہے۔ تے اساں نال ملک ارشد صاحب موجود ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ادھروں آتا تھوڑا جہا عوام کی نال لبھے۔ تے اتھوں اساں کالے ہوئی جاساں نا فیر۔ اساں نہ کالے ہونے سر جی۔ ہلا۔ ہاں، اتھے چٹیاں ہی رکھساں۔ چلو، میں نا کوئی عوام تکنے نہیں ڈری گیا ہے۔ بس خالی کمنٹ نہیں کرنی ہے۔ کمنٹ بالکل، او ڈیم تکنے کمنٹ تو نہیں کرنے، ڈری جانے نے۔ او نہیں ڈونگا بڑا، اے پتہ کتنا ڈونگا وا ہے؟ اتھے ڈونگا ہے، اے گل کوئی شک نہیں۔ اے کم پیشی 250، 300 فٹ ڈونگا۔ ہاں، اتنا ہوسی۔ 1210 نے کول کال ہوسی۔ 1210 اتھا پہنچی ہے۔ اے او جیہڑی او پار ڈھکے نا۔ ڈھکیا نال او اوپر تک پرانے کوٹھے جی نظر اچھنے نے وچ پرانے کوٹھے۔ برابر ہونا پانی۔ اچھا، مکی تے نظر اچھن لگے ہوئے تے عوام ساڑی کی کیا پتہ۔ کول لگے جلاں۔ ہاں، لبھی گئے، لبھی گئے، لبھی گئے۔ لبھی گئے نا۔ ٹھیک ہوئی گیا۔ جلاں نیڑے۔ کبوتراں نے گھر ڈبی جاسن۔ کبوتراں نے گھر سن اتھے؟ ہاں، او کبوتر اتھے رہنے نے نا۔ اتھے کبوتر رہنے؟ ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ جانگلے کبوتر۔ اچھا، جانگلے کبوتر۔ جانگلا کبوتر بھی ہونا ہے شاید؟ بالکل ہونا جی۔ تساں کی پتہ جانگلے کبوتر ہے نا؟ بھائی، تاکہ کمنٹ شمنٹ کرے تے۔ اے ہے سر جی، اتھا پانی بہوں مقدار وچ آئی گیا تے اس کی تھوڑا جہا اساں پکسلیٹ کہنے پکچر بنائی گھننا، تھمب نیل بھی بنانا ہونا نا۔ اے وی پہلے نے گھر سن، ڈبی گئے نے نا، کہ افراتفری پئی وی ہے، ماڑے پر چڑھسن۔ اے پانیاں پر چڑھیاں، اے تکو نا، اے پانی پتھراں نے اپر وی پیلیاں۔ اے وی ڈبنے آلیاں ہوئیاں، انہاں کی وی نس بجا پئی ہے بھائی، کسے طرح نساں کی۔ تے سر جی، اتھے وی پیلیاں نے گھر ہے، او پتھراں نے اپر وی پیلیاں نے گھر ہے۔ اے ویسے پورے ڈیمے نا پوہ شو چائی تے گھنی اچھنا۔ جیڑا عوام پوہ سٹنی ہے ڈیمے، چھوڑی تے لے جانی ہے عوام۔ او ڈیم چائی گھنی اچھنا، اے اس گلوں ٹھیک ہے۔ نہ، اے پانی تے چھلاں مارنا، ویسے پانی بننا پتھرا کول ہے۔ پتھرا کول ہے نا پانی۔ ہاں، ہاں، پانی آ۔ اے اتھے ہے پانی ہے۔ ہاں۔ اے چھلاں مارنا نا پانی۔ چھلاں مارنا، اپر چڑھنے منے کرنا نا۔ ہاں، اپر چڑھی سی نا سویلے تھوڑی ٹھوکو نا گڈا اتھے۔ ایسا ٹھوکی نہ، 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 دور ہے۔ اے عوام ساڑی آخسی، ہور اگے ٹھوکو، جتھے پانی ہے، تھلے بن، بن۔ اچھا۔ ہور اگے۔ اے اصلی اتھے پانی نہیں آیا نا، اے پہلے واہ پچھے جاسی تکے پانی کتھے آ۔ اے تکو کتھے آ پانی۔ اتھے ٹھوکوس۔ جی۔ اے روٹھاں تے پانی نے انہاں ٹہی پے سی۔ نہ جی، اے نہیں ٹہنا۔ تھوڑا ڈبو۔ او بندہ ڈبی گیا۔ بندہ ڈبی گیا؟ اور بندہ بھی ڈبی گیا۔ بڑی مزے نی گل دساں، بندہ ڈبی گیا۔ اے بندہ ڈبی گیا جی، پوڑو جی، اگے اپو نہ جاؤ۔ ہیں؟ آپو اگے نہ جاؤ تے اسی پوڑو۔ اے بندہ ڈبی گیا جی، اے۔ کڈے، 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 بندہ کڈے، بندہ کڈو، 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 بندہ کڈو، ادھر نیڑے آنا ہو۔ ہاں جی، او شہزادیا۔ اے بڑے دوروں آیا تری تے۔ کیا پتہ چٹا ہوئی گیا۔ چٹا سفید ہوئی گیا تے۔ ہاں۔ کرنے آں، اسی ریسکیو نہ کرنے۔ اے تارو ہے سر، ڈبنا نہیں، تارو ہے۔ تارو ہے جی۔ جیڑا اتنا دوروں تری تے پہنچی ہے گا، پتہ واللہ عالم کدوں ٹریا ہے۔ اچھا، کیا پتہ انڈیا تو آیا ہوا ہے۔ ہاں، انڈیا تو نہیں اچھنا۔ ادھر کون ہے ادھر؟ یہ گڈیاں اور پتہ نہیں کیا کیا کچھ۔ کہنے ہو پھر اتھے کل مینگو پارٹی ہوئی رہی ہے۔ اتھے کل مینگو پارٹی ہوسی جی، تے کاں اساں کی کون دیسن؟ کاں کیا آکھسن جی، کاں آکھسن کھاؤ پیو، ساڑا بھی حصہ چھوڑی دے۔ ہاں، کاں تے چلو چھلکے چھوڑی جاسن جیڑی کاں۔ ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ جی تکی جانے ہو، پانی اوپر نالے تھوڑی فل ہوئی چکیا ہوا۔ اہے، تکو جی کوٹا نا قبرستان۔ بالکل تکو، بالکل اے نیڑا پانی آئی گیا تے کوٹا نا قبرستان ہے نال، تقریباً کوئی 50 اک فٹ نا فرق رہی گیا۔ اے وی لگنا کہ ہفتے نے اندر اندر جس طرح سپیڈاں نال آئی رہیا نا، سپیڈاں نال چڑھنا رہیا تے ہفتے چ فارغ ہوئی جاسی، مطلب کہ اس نے اپر پانی آئی جاسی۔ اے کوئی مکان ہوئے نے تکو، اے کس طرح اتھا انہاں نیاں بنیاداں ختم کیتیاں پانیاں۔ تے اے تکو ہاں، اے ادھر تکو او سامنے۔ اے تکو نہیں، اے کوئی شگاف پیا، پتہ نہیں کس چیز ہے نا۔ پانی آئی گیا نیڑا بالکل۔ اے تیری ہے۔ بڑے ماحول چ، بڑی موج مستی چ پانی جی۔ کسا موجا چاہیے پانی۔ آواز اچھنی ہے۔ ملک جی اگے نہ جائے، اے نہ میں ویڈیو رہ اتھے ہی۔ ٹھیک ہے جی، امید کرنے ہیں کہ تساں کی اج نی ویڈیو، اج نا ولاگ منگلا ڈیم نے دندے پر جڑا اساں جڑا بنایا ہے، چنگا لگا ہوسی۔ اس واسطے حالی اساں جڑا نا اپنا نکا موٹا جڑا خرچہ کری نے، اوہدا لادا تے باقی جڑے کپڑے شپڑے خراب ہونے نے بوٹی نال، اے موڑی تے صاف وی نہیں ہونے۔ تے پھر وی اساں نے اساں نی آڈینس کی اساں ہر ٹائم کیا ہے نا باخبر رکھاں، ہر خبر تو، تے ہر اپڈیٹ تو اپڈیٹ رکھاں۔ لہذا کمنٹ وی کریا کرو تے ویڈیو کی لائک وی کریا کرو، شیئر کرنے نا تے میں نہ آخنا، نال میں سبسکرائب کرنے نا، میں نہ آخنا تے نہ میں کدے آخیا۔ اس نی ریزن اے ہے کہ ویڈیو چنگی ہوئے تے ہر بندہ آپو سبسکرائب کری چھوڑنا۔ تے اگر سبسکرائب نہ کرو تو اساں کی پتہ لگی جانا ویڈیو چنگی کونی بنی، لہذا اگلی اساں چنگی بناساں۔ تے نیکسٹ ویڈیو ملنے آں اللہ سوہنے حوالے، دعاواں یاد رکھے، فی امان اللہ۔